و یک ریکویسٹے پہ واجہ ثنا بلوچ ءَ۔ و من امید کناں کہ شما منی اے پیغام ءَ تا واجہ ثنا بلوچ صاحب ءَ و تا میر عبدالکریم نوشروانی صاحب ءَ سر کنیت۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ مرچی ما شمارا اپڈیٹ دیاں کاران ءِ وش تواریں گشندہ استاد فرید کارانی ءِ وائس ءِ باروا کہ اے وائس ءَ دیما من وتی ویڈیو توکا شمارا اش کنائیناں۔ استاد فرید کارانی ءَ یک وائس شنگ کتگ کہ مرچی 5 ماہ سرجم انت کہ کاران ءَ ما بلوچ گشندہاناں محفل کنگ ءِ اجازت نیست انت۔ انچو کہ شما سرپد ئے کہ مارا دگہ کار ءُ روزگارے نیست انت۔ مئے روزگار ادب ءُ ہمے محفل انت۔ فرید کارانی ءِ گوشگ انت کہ ما باز رندا ذمہ دار ادارہانی کرا شتگاں، بلے کس مئے گپا گوش نداری۔ لہذا منی گوں ثنا بلوچا گوں ہمے ریکویسٹ انت کہ آ وت ڈی پی او، ایس ایچ او کاران ءِ گوما گپ بکنت ءُ مئے اے مسئلہ جلد از جلد حل بکنت انت۔ ءُ دومی نیمگا فرید کارانی میر عبدالکریم نوشروانی ءِ ذکرا کنت کہ یک رندے میر عبدالکریم نوشروانی مئے گشندہانی واسطہ 1 لکھ زر ءُ یک ٹورے ہم اعلان کنت، بلے روچ مرچی نہ ما زر دیست نہ کہ مارا کسے ءَ جاگہے ءَ برت۔ باید ہمیش انت کہ مئے لیڈر مئے فنکار گشندہانی ہیالداری ءَ بکننت انت، انچو کہ آدگہ راجانی توکا بوگا انت۔ فرید کارانی ءَ وتی وائس توکا دگہ چی گوشتگ ءَ بیا اشکنیں، بلے آئی چی پیسر اگاں شما چینل سبسکرائب نہ کتا، چینل ءَ سبسکرائب بکنے، ویڈیو گیش ءَ چہ گیش لائک بکنے۔ منت واراں شمے۔ السلام علیکم منی قوم، منی راج، ہر جاہ ءُ پاک پروردگار شمارا وش ءُ وشحال بکن۔ ءُ منی یک پیغامے ءُ یک ریکویسٹے پہ واجہ ثنا بلوچ ءَ۔ ءُ من امید کناں کہ شما منی اے پیغام ءَ تا واجہ ثنا بلوچ صاحب ءَ ءُ تا میر عبدالکریم نوشروانی صاحب ءَ سر کنیت۔ ءُ واجہ ثنا بلوچ صاحب، خاران ءِ تھا جلگہیں ہاران ءِ کہ ترا معلوم ایں، اے ٹائم ءِ تھا 5 ماہ بیت کہ گلوکارانی محفل پروگرام بالکل بند ایں، شہ سرکار ءِ نیمگا، شہ پولیس ءِ نیمگا خاص کر۔ ءُ مارا تنے ٹائم ءِ تھا پروگرام ءِ اجازت بھی نہ رسگا ایں۔ ءُ گوں ایس ایچ او صاحب ءَ ما رابطہ کرتہ دو سئے چکر سنگتاں، بہرحال امارا شودا اجازت نہ رسگا ایں تنے وختی۔ ءُ تہ مہربانی کن گوں ڈی پی او صاحب ءَ، گوں ڈی I جی صاحب ءَ حال احوال بکن، تنکہ مئے گشندہانی ہمے پروگرام ءُ محفلاں شما پچ بکنائینیت۔ اے واجہ نوشروانی صاحب ءَ، واجہ ثنا بلوچ ءَ، ءُ واجہ ما گشندہ شمئے درا ووٹر ان۔ اما شمارا ووٹ ءُ داتا، اما شمارا الحمدللہ قدر ءُ عزت ءُ داتا، ءُ اما پہ شما گانا ءُ شعر ءُ جتا شمارا نازینتا، ءُ باید کہ شما امئے خاطرا ءُ کمیں انگو امئے نیمگا وتی نیکیں نظرا دور دیت، گشندہانی نیمگا، شاعرانی نیمگا۔ ءُ اے 6 ماہ ایں کہ پروگرام بند ایں، شما بزانت کہ اگر پروگرام بند ایں، گشندہانی گڑا حالات چون بیاں۔ ءُ کہ دگہ آیانا کارے روزگارے نیست، آیانی ہمے ادب ایں، ہمے زبان ایں کہ پہ وتی زبان ءِ خاطرا کوشش انت ءُ کارا آیاں۔ ءُ واجہ میر عبدالکریم نوشروانی صاحب خاص کر شرطا ما ریکویسٹ کناں۔ ءُ مئے فنکار، امئے ٹیم، اما تئی کرا آتاں، گوں تا ملتاں، تئے میر عبدالکریم نوشروانی صاحب ءَ تا مارا باز قدر ءُ عزت دا، آ تئی وتی لائقی ات، آ تئی وتی جوانی ات، ءُ تئے یک جوانیں یک لائقیں مردمے ءَ۔ ءُ میر عبدالکریم نوشروانی صاحب تہ پہ مئے خاطرا 1 لکھ روپی نقدین اعلان کو پہ گلوکاران ءُ فنکارانی خاطرا، امئے پورا کمیٹی تئی کرا آت ءُ 1 لکھ روپی ءُ یک ٹورے تہ اعلان کو میر صاحب پہ مئے خاطرا تہ اسلام آباد ءُ تہ کراچی ءَ پہ مئے گلوکار ءُ فنکارانی خاطرا۔ ءُ خیر تئی اعلان بوت ءُ پدا امارا تنے وختی نہ رستنت، نہ ہمے پیسہ رستنت ءُ نہ ہمے ٹور ءِ خاطرا گوں ما حال احوال بوت۔ ءُ گوں تئی ادءِ کارکنان تئے میر عبدالکریم نوشروانی صاحب ءَ ما باز حال احوال کرت ءُ گوشت ءُ سیکرٹری ءَ، جنرل سیکرٹری ءَ، بہرحال امئے گپ گوش دارگ نہ بوت ءُ امئے انعامات امارا نہ رستاں۔ بقایا علاقہ ءِ گشندہ فنکار تنے وختی تئے میر صاحب ءِ پرتی پہ مئے اعلاناں چمداراں ءُ انتظاراں۔ شرطا ریکویسٹ کنن ءُ امید کنن انشاءاللہ کہ تہ مئے ہمے انعاماتاں دیم دئے ءُ ہمے امئے پروگرامانی خاطرا کہ گشندہانی بند انت، تئے میر عبدالکریم نوشروانی صاحب ءِ، تئے واجہ ثنا بلوچ صاحب ءِ، امید کنن انشاءاللہ کہ شما اے پروگرامانی خاطرا ءُ گپ جنت۔